ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي نوشهروفيروز مان خبر ڏيندا هلون ته نوشهروفيروز ضلعي جي پوليس جو ڪارنامو گٽڪي جون 4 سوپاريون رکڻ تي درٻيلو واسي نوجوان کي گرفتار ڪري لاڪ اپ ڪري ڇڏيو آهي. سوپارين ۾ ٻڌي ٿو وڃي سڀ ڏسي ڇڏيو. سوپاريون. ها ڏکا ڏکا ڏکا. هاڻي سيٺ پوياري ڪجو باقي پوء منهن ڏينداسين. ٻڌ ٻڌ ڀائو او ڀائو. ڪجهه به ڪونهي چار سوپاريون چئن سوپارين ۾ سرعام مون کي ٻڌي ٿا وڃن. ٺيڪ چار باقي منهن ڏينداسين. ٺيڪ ٿيو سوپاريون. منهنجو دڪان سڄو تلاش ڪيو اٿن ڪجهه به ڪونهي. هڪ مان پوليس آفيسر جو پٽ آهيان نوڪري ملي ڪونه ٿي. سيٺ اهو غلط آ چئن سوپارين ۾ اهو راڻي. اسان مرحوم کي هنن ماري ڇڏيو. ڇو؟ هڪڙو غريب ماڻهو هتي روزگار ٿو ڪري ان کي چئن سوپارين ۾ ٿاڻن ۾ وڃي ماريو ٿو وڃي. صحيح صحيح ٿو هنن کي گيم ٿي ٿو ڏيان. مون کي هنن کي مارڻو آهي نه مون کي مارڻ سرعام ٿو چئي. چار سوپاريون سڄو دڪان اٿلائي. صحيح ٿو ڪري صحيح صحيح آ صحيح آ صحيح آ صحيح آ. غريبن سان ظلم آ. هنن سان مان منهن ڏيندم. ها. مان هنن سان منهن ڏيندم. چرس به کپي ٿو هتي. مان چرس کپائيندو آهيان شراب کپائيندو آهيان. هنن کي موڪل آ. هلو هلو. جيڪو ڪرڻو اٿن مون کي ڪن. صحيح ٿو چئي صحيح ٿو چئي. جيڪو ڪرڻو اٿن مون کي ڪن. بابا ڇڏيو هل ويهه لا هوڏي سرائي تون لا بس. نه نه واقعي صحيح آ ويچاري 4 سوپاريون انهي تي چرس کپي ٿو اتي ڪجهه ڪونهي. سائين پوء چرس به کپي ٿو شراب به کپي ٿو. ٻڌايانو چرس ڪٿي ٿو کپي شراب ڪٿي ٿو کپي هلون اتي. 2100 جتي کپندي اتي ته ڪير ڪونه. مين جتي 2100 جو مرڪز آ اتي هلو. جتي 400 ۾ هل بابا تون هل. نه نه صحيح صحيح آ ڇو 4 سوپاريون تي ڀلا. ها ڇو ظلم آ ڇا ائين ٿيندو آهي. मज़ीद खबरों और तफसीलात के लिए विज़िट करें हमारी वेबसाइट www.awamiNewsHD.com।